السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ مزاج فٹ ہے؟ ٻچے ساری خیر مہر ہے؟ شالا خیر ہووے میݙے بھراویں دی۔ دوستو، ہک قطعہ تہاݙی نذر کریندا پیاں۔ ساݙے نال توں محبتاں کر نہ اداس تھیسیں۔ حامیاں توں ساکوں اݨ کھٹ بھر نہ اداس تھیسیں۔ اساں تاں کہیں دے راہ تے زندگی گہاری ٻیٹھوں، توں ساݙی راہ تے زندگی ہر نہ اداس تھیسیں۔ توں ساݙی راہ تے زندگی ہر نہ اداس تھیسیں۔ دوستو، کمال محبت دے ثبوت ݙیسو۔ اللہ تہاکوں وسدا تے آباد تے شاد رکھے۔ میݙے چینل کوں سبسکرائب کریسو، اگر نہیں کیتا تاں ویڈیو کوں لائک کریسو، کمال محبتاں ݙیسو۔ السلام علیکم۔ وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔